السلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا ڌرتي ٽي وي نيوز ۽ آئون آهيان رضوان هنڱورجو. سڀ کان پهرين شامل ڪنداسون هن وقت تائين جون هيڊ لائنز. سپريم ڪورٽ speaker جي رولنگ کي غلط قرار ڏئي ڇڏيو، پاڻمرادي نوٽيس ڪيس جو فيصلو محفوظ، فيصلو اڄ شام 7:30 وڳي ٻڌايو ويندو. ٻڌڻي دوران chief justice of Pakistan Umar Ata Bandial remarks ڏيندي چيو آهي ته کين نظر اچي رهيو آهي ته ڊپٽي اسپيڪر جي رولنگ غلط آهي، کين قومي مفاد کي به ڏسڻو آهي، ايندڙ قدم لاء وڪيل سهڪار ڪن، کين سگهاري حڪومت گهرجي، ڏسڻو پوندو ته اسپيڪر جي رولنگ ۽ اسيمبلي ٽٽڻ ۾ ڪيتري ٽائيم جو فرق آهي. جسٽس جمال مندوخيل ريمارڪس ڏيندي چيو آهي ته حالتون ۽ نتيجا ڏسي فيصلا ناهن ڪرڻا، آئين کي نظر ۾ رکي فيصلا ڪرڻا آهن، سڀاڻي ڪو به اسپيڪر ايندو پنهنجي مرضي هلائيندو، ڪيس ۾ صدر جي وڪيل علي ظفر، نعيم بخاري اٽارني جنرل پنهنجا دليل مڪمل ڪري ورتا. سپريم ڪورٽ پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري کي روسٽرم تي گهرائي ورتو. بلاول ڀٽو زرداري عدالت ۾ ڳالهائيندي چيو آهي ته هو ملڪ ۾ آئين ۽ قانون جي بالادستي لاء ڪم ڪندا آهن، بي اعتمادي جي رٿ آڻڻ جو مقصد پنهنجي حڪومت ٺاهڻ ناهي، بي اعتمادي جي رٿ جو مقصد شفاف چونڊون هيون، کين ادارن جو تحفظ ڪرڻو آهي ۽ هو آئين جي تحفظ لاء هتي آيا آهن. عام چونڊون اليڪشن سڌارن کان پوء ٿيڻ گهرجن. چيف جسٽس چيو ته بلاول جمهوريت جي دفاع ۾ اوهان ٽن نسلن کان قربانيون ڏئي رهيا آهيو، هن سموري معاملي ۾ حقيقي اسٽيڪ هولڊر ووٽرز آهن، مسڪراهٽ سان ٽو the point ڳالهه ڪرڻ جي مهرباني. Supreme court opposition leader Shehbaz Sharif کي روسٽرم تي گهرائي ورتو. شهباز شريف چيو آهي ته غداري جي الزام سان چونڊون ڪيئن وڙهندا، عمران خان ثبوت سامهون آڻي، هو سياست ڇڏي ڏيندو، عدالت جيڪا سزا ڏيندي قبول ڪندا. چيف جسٽس چيو آهي ته غداري جو الزام جن هنيو آهي اهي ثابت ڪن. جسٽس جمال مندوخيل چيو آهي ته ميان صاحب ڇڏي ڏيو، اوهان مان ڪنهن کي ڪجهه ناهي چيو ويو، رولنگ ختم ٿي وئي ته الزام به ختم ٿي ويندا. قومي سلامتي ڪميٽي جا اجلاس جا منٽس عدالت ۾ پيش، ڇا پرڏيهي وزير اجلاس ۾ موجود هو يا نه؟ عدالت جو پڇاڻو، اسپيڪر جي وڪيل نعيم بخاري چيو ته پرڏيهي وزير اجلاس ۾ موجود نه هو، چين جي دوري تي ويل هو. نعيم بخاري جي جواب تي عدالت پڇيو ته پوء بريفنگ ڪنهن ڏني؟ نعيم بخاري عدالت کي ٻڌايو ته قومي سلامتي جي صلاحڪار معيد يوسف ڏني. موٽ ۾ چيف جسٽس عمر عطا بنديال چيو ته ميٽنگ ۾ منٽس ۾ معيد يوسف جو نالو يا صحيح ڪٿي به نظر نه پئي اچي. پاڪستان کي فلاحي رياست بڻائڻ منهنجو ويزن آهي، عوام جي زندگي ۾ بهتري آڻڻ رياست جي ذميواري آهي، اسان اهو ڪم ڪري رهيا آهيون جيڪو رياست کي ڪرڻ گهرجي. وزيراعظم Imran Khan emergency help line 911 جو افتتاح ڪري ڇڏيو، چيائين منصوبي لاء سمورن صوبن جي حمايت گهربل هوندي، جڏهن ڪو شهري ڏکيائي ۾ هجي ته ان کي اعتماد هجي ته رياست ساڻس گڏ آهي. پي ٽي آء اڳواڻ فواد چوڌري جو چوڻ آهي ته مواد ڏسڻ بنا رولنگ کي غلط قرار ڏيڻ سان سوال اٿندا، عدليه ۽ پارليامينٽ کي آئيني حدن ۾ اڳتي وڌڻو آهي، حڪومت تبديل ٿيڻ جي ڪوشش ڪامياب ٿي ته اسان 1940 جي دور ۾ هليا وينداسين. اميد آهي ته سپريم ڪورٽ جلد فيصلو ڪندي. مسلم ليگ نون جي صدر شهباز شريف چيو آهي ته عمران نيازي جو مثال هٽلر کان گهٽ ناهي، قوم جو معاشي نقصان ٿي رهيو آهي. عمران نيازي 3 اپريل تي آئين ٽوڙيو، هٽلر نيازي هو، عمران به نيازي آهي، اڄ پاڪستان ڪيترائي ڏهاڪا پٺتي هليو ويو آهي. آچر کان سڄو ملڪ معطل ٿيل آهي، اميد آهي ته اڄ اسيمبليون بحال ٿينديون. پيپلز پارٽي جي نائب صدر سينيٽر شيري رحمان چيو آهي ته پنجن منٽن ۾ ملڪ جو آئين ٽوڙيو ويو، ڇا سموري اپوزيشن غدار آهي؟ سڄو ملڪ ۽ عالمي دنيا عدالتن طرف ڏسي رهي آهي، ملڪ جي آئين کي انصاف ملڻ گهرجي، اڳوڻي حڪومت جا سمورا نالا اي سي ايل ۾ وڌا وڃن. رولنگ کي غلط قرار ڏيڻ سٺي ڳالهه آهي پر اها رولنگ آئين جي بدترين توهين به آهي. مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز چيو آهي ته خطرناڪ روئي کي لغام ڏيڻ عدليه جو فرض آهي، اميد آهي ته آئين ٽوڙيندڙن کي جوڳي سزا ڏني ويندي ته جيئن ڪنهن کي ملڪ سان اهڙي ڪڌي حرڪت ڪرڻ جي جرئت ئي نه ٿئي. نگران وزيراعظم لاء پارلياماني ڪميٽي قائم ڪرڻ وارو معاملو، عمران خان قومي اسيمبلي جي اسپيڪر جي خط جي جواب ۾ چار نالا تجويز ڪري ڇڏيا، اسد عمر، پرويز خٽڪ، شفقت محمود ۽ شيرين مزاري شامل. عام چونڊن ۾ چئن مهينن جو اضافي وقت گهربل، اليڪشن ڪميشن صدر جي خط جو جواب ڏئي ڇڏيو، چيف اليڪشن ڪمشنر جو چوڻ آهي ته شفاف ۽ منصفاڻي چونڊن لاء وڌيڪ چار مهينا اضافي گهربل آهن، جنهن بعد چونڊون آڪٽوبر ۾ ممڪن ٿي سگهن ٿيون. پنجاب اسيمبلي جي اسپيڪر پرويز الاهي خلاف بي اعتمادي رٿ جمع، مسلم ليگ نون جي ميمبرن بي اعتمادي رٿ اسيمبلي سيڪريٽريٽ ۾ جمع ڪرائي ڇڏي. اسٽيٽ بئنڪ وياج جي شرح ۾ 2.5% واڌ ڪري ڇڏي، شرح وڌي 12.25% ٿي وئي. اسٽيٽ بئنڪ نئين مانيٽري پاليسي جو اعلان ڪندي چيو آهي ته مهانگائي ۽ معاشي صورتحال کي ڏسندي وياج جي شرح وڌائڻ جو فيصلو ڪيو. شهيد بشير خان قريشيء جي ڏهين ورسي اڄ ملهائي پئي وڃي، رتيديري ۾ مک تقريب رٿيل، جسقم جا قافلا پهچڻ شروع، چيئرمين صنعان قريشي سميت مرڪزي اڳواڻ مزار تي حاضري بعد جلسي کي خطاب ڪندا. سکر ۾ ايف I اي جي ڪارروائي، اربين روپين جي فراڊ جي الزام هيٺ جنڪو گڊو جا چار ملازم گرفتار، ايم ايف I اي جي ڊپٽي ڊائريڪٽر جو چوڻ آهي ته گئس ٽربائن ۾ فلنگ پيڊ لڳائڻ هئا پر نه لڳايا ويا، ٽينڊر جرمني سان ڪيو ويو پر ڪاغذ جعلي نڪتا، ناقص سامان سبب مشينري کي نقصان پهچايو ويو، فراڊ سبب قومي خزاني کي 4 ارب روپين جو نقصان پهچايو ويو آهي. راڌڻ ڀرسان ٻيلي کاتي جي زمين تي پوکيل ڪڻڪ جو فصل کڻڻ جي ڪوشش، هاري قرآن پاڪ کڻي ٻيلي کاتي جي عملدارن وٽ پهچي ويا. هاري انور واڍو جو چوڻ آهي ته روينيو تپيدار مخالف ڌر کان رشوت وٺي ڪوڙو ڪيس داخل ڪرايو، زمين جي ڍل به اوڳاڙڻ باوجود فصل کنيو پيو وڃي، عملدارن موجب هو عدالتي حڪم تحت ڪارروائي ڪري رهيا آهن. ۽ ڊالر جي اوچي اڏام، روپئي جي قدر ۾ لڳاتار بي قدري جاري، ڊالر 189 روپين جو ٿي ويو، اوپن مارڪيٽ ۾ ڊالر 191 روپين جو وڪرو ٿيڻ لڳو، مارچ جي پهرين هفتي ۾ ڊالر جي قيمت ۾ 11 روپين جي واڌ آئي.